لو كون زور داخل اقول لك يا وري زما قسم لك عشان استرقم سوزي بانشمنت كما غبي غما فرست بانشمنت نه شاور واخلا ثرد بانشمنت وغو نون از ذا سستاند اوكا 60 سستاند بكي دريم بانشمنت زاد 20 مرچ کی اخرا لیڈ حساب سرا لیڈ حساب تو کوئی پشوک خوری تو کوئی پشوک خوری 10 مرچ کی 10 مرچ کی پاسے گا 20 مرچ کی 50,000 پلے گا 20 مرچ کی تو 50,000 پلے گا دا چھٹی کراؤں گا تمہاری ابھی مکمل ختم کئی